السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں ہاں محمد وسیم عباس تے تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل تے فیس بک پیج پردیسی لوگ۔ امید ہے کہ تساں سب خیریت نال ہوسو۔ الحمدللہ اڄ جمعہ پڑھݨ دی سعادت نصیب تھئی مسجد نبوی شریف وچ۔ مسجد نبوی شریف دی چھت دے اتے اساں جمعہ پڑھے سے۔ جمعے توں بعد انشاءاللہ جیویں نکلے سے چھت توں تلے، مطلب لتھے سے، تاں ماشاءاللہ عوام دا سمندر بالکل تہاݙے سامݨے ہے۔ تاں سب توں پہلے اساں درود و سلام پڑھدے سے۔ الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلاة والسلام علیک یا سیدی یا نبی اللہ، وعلی آلک واصحابک یا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ الحمدللہ سئیں ہر سائیڈ توں بندے ہی بندے ہن۔ جیڑھے مسجد نبوی شریف وچ جیڑھے بندے صفائی دا کم کرن تاں او ٻہوں خوش قسمت بندے ہن۔ اللہ سئیں اپݨے خاص بندیاں کوں ایں نوکری واسطے چݨا ہویا سی۔ اللہ سئیں انہاں دی جیڑھی نوکری ہے، جیڑھی او ساݙے مسجد نبوی شریف دی خدمت کریندے ودن، اللہ سئیں انہاں دی قبول فرماوے۔ تے جنہاں جنہاں جمعہ پڑھے، اللہ سئیں انہاں دی نماز قبول فرماوے۔ جیڑھے عمرے تے آئے ودن، اللہ سئیں انہاں دی، مطلب ہے جو ہر کوئی جیڑھی اپݨی خواہش گھن تے آیا ودے، تمنا گھن تے آیا ودے، اللہ سئیں اپݨے محبوب دے صدقے انہاں دی ہر دلی خواہش پوری فرماوے۔ آمین ثم آمین۔ ماشاءاللہ ݙیکھو سئیں ہر سائیڈ توں بندے ہی بندے ہن، بہت خوبصورت ماحول ہے۔ اساں انشاءاللہ ہر مہینے مہینے وچ ہک دفعہ یا ݙو دفعہ چکر لیندے رہندے سے لازمی، کیونکہ جیڑھا اساں کجھ کماندے ودے سے نا، او اساں خود کھاندے سے یا پاکستان بھیجیندے سے، کوئی جیڑھے بنگلہ دیش ہن، بنگلہ دیش وچ بھیجیندے ہن۔ تے ساکوں جیڑھے بچدے نا، او ایہو کجھ بچدے۔ اللہ سئیں بار بار قرآن شریف وچ حکم ݙتے، نماز قائم کرو۔ بندہ انسان نماز، الحمدللہ، خاص طور اساں جیڑھے مطلب آندے سے مدینے شریف، جیڑھی مہینے دی ساری تھکاوٹ ہوندی نا، او الحمدللہ بالکل مک ویندی ہے۔ الحمدللہ اساں جیڑھے مسجد نبوی شریف آندے سے، سبز گنبد کوں اپݨے اکھیں دے سامݨے ݙیہدے سے، تے ایویں دلی سکون محسوس تھیندے۔ اے جیڑھے میرے بھرا اتھیں رہندے ہوسن، او ایں ڳالھ نال ٻہوں ہی خوبصورت میری ایں ڳالھ دا اتفاق کریسن بھئی اے جیڑھا میں لفظ ادا کیتے، الحمدللہ جیڑھے ویلے انسان سبز گنبد کوں ݙیہدے نا، انسان اکھیں ٹھر ویندن، دل ٹھر ویندے، ہر شے ٹھر ویندی الحمدللہ۔ تاں اگر میرے بھرا دا کہیں دا کوئی سوال ہے، کمنٹس وچ او پچھ سڳدے۔ تے اللہ سئیں جیڑھے بیمار ہن، انہاں کوں، جیڑھے ساݙے بھرا ہسپتالاں وچ ہن، گھراں وچ ہن، بھراواں، بھرا، بھیݨیں، ماواں، اللہ سئیں انہاں کوں شفا عطا فرماوے۔ تاں ایں ویلاگ دا اتھیں اینڈ کریندے سے۔ اگر تہاکوں اے ویڈیو پسند آئی ہے، اینکوں لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو۔ اگر فیس بک پیج تے ݙیہدے پئے، اینکوں فالو کرو۔ اللہ سئیں ہر کہیں کوں مدینے شریف آوݨ دی سعادت نصیب فرماوے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔